من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد أتيت بالسلام والهدى، محمد حبيبي حياتنا بالإيمان، يا من بجمالك علمت الإحسان، يا من نورت قلوبنا بالقرآن، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد أتيت بالسلام والهدى، محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد. صلى الله على خاتم الأنبياء، محمد رحمة للعالمين، رحمة للعالمين، محمد محمد رحمة للعالمين، رحمة للعالمين، محمد محمد رحمة للعالمين، رحمة حبيبي يا محمد أتيت بالسلام والهدى، محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد. حبيبي يا محمد أتيت بالسلام والهدى، حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد. أنت نور الله فجرا، جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا، يا إمام الأنبياء أنت في الوجدان حي، أنت للعينين ضي، أنت عند الحوض ري، أنت هاد وصفي، يا حبيبي يا محمد، يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك، يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. خير رسل ربي من به
أبصرت دربي يا شفيع يا رسول الله أيها المختار فينا زادنا الحب حنينا جئتنا بالخير دينا يا ختام المرسلين يا حبيبي يا محمد يا نبي السلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك. سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك
شهر الصيام. أنا لن أنساك فأنت في قلبي دائما تمضي الأيام ودعائي كل عام. ربي تقبلنا يا ربي بلغنا بلغنا رمضان. رمضان دوما قريب. رمضان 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 يا حبيب. رمضان رمضان ليتك دوما قريب. ليتك دوما قريب. رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا. فأتيت إلى حبيبي فاهدأ يا قلب ورفقا. صلي على محمد السلام عليك السلام عليك يا
dari Engkau sanggup mengambil kembali karuniamu Dan ku coba selalu mengingat Takkan sia-siakan segalanya Karena suatu hari semua akan tiada lagi Dan di akhir hayatku mohon kau ridho padaku Allah, ya Allah Tuntunku untuk tiba di jannahmu ya Allah Jangan jauh dariku ku tambah cahyamu bersamamu Dekat denganmu sepanjang usia Ya Allah, oh Allah Dampingi langkahku Ku sadari kadang ku lupa Mungkin ini nafasku yang terakhir Ampuni kurangnya syukurku Maafkan ku ragu kasihmu nanti Suatu hari saat duniaku usai berakhir Di akhir hayatku mohon kau ridho pada aku Allah, ya Allah Tuntunku untuk tiba di jannah Jangan jauh dariku ku tambah cahyamu Bersamamu ku ingin dekat Dekat denganmu sepanjang usia Ya Allah, oh Allah Dampingi selalu hari berganti Ku yakin waktu ku kian singkat Karena ku kan segera pergi Allah, ya Allah Tuntunku untuk tiba di jannahmu Ya Allah, oh Allah Jangan jauh dariku ku tambah cahyamu Allah, ya Jangan jauh dariku ku tambah cahyamu Bersamamu ku ingin dekat Dekat denganmu sepanjang usia Ya Allah, oh Allah Dampingi langkahku Allah, ya Allah Tuntunku untuk tiba di jannah Bersamamu ku ingin dekat denganmu sepanjang usia Ya Allah, oh Allah Dampingi langkahku We're here on this special day Our hearts are full of pleasure
a day that brings the two of you close together. We're gathered here to celebrate a moment you'll always treasure. We ask Allah to make your love last forever. Let's raise our hands and make dua like the Prophet taught us, and with one voice let's all say, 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 Barakallahu lakuma wa baraka alaykuma wa jama'a baynakuma fi khair. Barakallahu lakuma wa baraka alaykuma wa jama'a baynakuma fi khair. You'll share all your joys through hardships, support each other together, worshiping Allah, seeking His pleasure. We pray that He will fill your life with happiness and blessings, and grant you kids to make your home filled with laughter. Let's raise our hands and make dua like the Prophet taught us, and with one voice let's all say, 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 Barakallahu lakuma wa baraka alaykuma wa jama'a baynakuma fi khair. Barakallahu lakuma wa baraka alaykuma wa jama'a baynakuma fi khair. أدم حبهما الله صلي وسلم على رسول الله. الله تب علينا الله ارضى عنا الله اهد خطانا على سنة نبينا. Let's raise our hands and make dua like the Prophet taught us, and with one voice let's all say, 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 بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير. بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير. بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير. مرحبا وسهلا كل من محلا، هذا العالم أوسع بتنوعنا وأحلى. زينا المباني حققنا الأماني، عيش اللحظة معنا ودندلي ودندلي. الملعب جمعنا يلا غنوا معنا نغمة عربية، وهيا هيا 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 ويلا تهيا. بسم الله ابتدينا يا مرحب وحيا، هيا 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 الحلم بسمانا وعلى الوعد جانا، يلا نلعب سويا وهيا.
الفوز الفوز.